سوہݨا مطلب دے لال وانگوں، سوہݨا مطلب دے لال وانگوں کوئی لال ہووے میں، کوئی لال ہووے میں تاں تمنا، جیندے ہتھوں خدائی ساری، جیندے ہتھوں خدائی ساری، نہال ہووے میں تاں تمنا۔ جیندی مسکار پھل بکھیرے تے جیندا ٻولݨا خدا دا ٻولݨا۔ ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ جیندی مسکار پھل بکھیرے، جیندا ٻولݨا خدا دا ٻولݨا، جیندا ݙیکھݨ خدا دا ݙیکھݨ، ہاں، جیندا ݙیکھݨ خدا دا ݙیکھݨ، نہال ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہال ہووے میں تاں تمنا۔ جیندی زلفاں توں رات پنے تے جیندے چہرے دا ݙینہہ سوالی۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیندی زلفاں توں رات پنے تے جیندے چہرے دا ݙینہہ سوالی، قدم قدم تے بݨاوے جنت، قدم قدم تے بݨاوے جنت، اے چال ہووے میں تاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھے لکھے بندے ٻیٹھے ہوسن نا، انہاں کوں ݙاڈھا ہی لفظ سمجھ آیا ہوسی۔ قدم قدم تے بݨاوے جنت۔ لجپال محبوب دی حدیث پاک ہے، ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں کوئی ٻیا تاں پتہ کونی جنہاں لجپال کریم دا روضہ انور ݙٹھا ہے، مسجد نبی ݙٹھی ہے، میرے سامݨے صبح خان آ ڳئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے انہاں دے والد گرامی، اللہ تعالیٰ ہر کہیں کوں گھن ونڄے تے اللہ رب ذوالجلال ہر کہیں دی حاضری قبول منظور فرماوے۔ آمین، آمین۔ تے لجپال کریم دا جیڑھا حجرہ مبارک ہے نا، اماں عائشہ صدیقہ دا حجرہ، حضور اتھوں تشریف گھن ونڄے نا، تے اپݨے سامݨے منبر دے اتے تشریف گھن ویندے ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں جملہ ٻولے، میں اسی دی تشریح کرݨ لڳا پیا۔ حضور اپݨے حجرے مبارک اماں دے گھروں تشریف گھن ونڄے نا تے سامݨے منبر دے اتے اے حضور پنج واری ݙیہاڑ اچ آندے وی ہن تے ویندے وی ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پنج واری۔ امام وی تہاݙا مسجد اچ آندے، گھروں نکلدے مصلے تے، گھروں نکلدے مصلے۔ پنج دفعہ حضور وی تشریف گھن آندے ہن۔ ہور مرتبہ وی گھن کے آندے ہوسن۔ لیکن شاعر آہدے کہ حضور جو اتھوں ہر ویلے ٹپدے ہن نا، ٹپدے ہن، قدم رکھدے ہن، رکھدے ہن، رکھدے ہن۔ شاعر آہدے وت اللہ رب ذوالجلال نے او زمین کوں زمین نہیں راہوݨ ݙتا، کیونکہ سڄݨاں دے جتھاں قدم لڳ ڳئے نا، رب ذوالجلال نے او جاہ کوں ایویں عام جاہ نہیں قرار ݙتا، بلکہ رب ذوالجلال نے اپݨے محبوب دی زبانی فرمایا، ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، جتھوں سڄݨ گزردے رہے نا، منبر اور اپݨے گھر دے نال نال پنج واری جو سوہݨا آندا ہئی نا، اس واری قدم قدم تے جیڑھا رکھدے رہن، او جا ایویں نہیں رہ ڳئی۔ ہݨ اے جنت دے کیاریاں دے وچوں ہک کیاری بݨ ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قدم قدم تے جنت بݨاوے، قدم قدم تے جنت بݨاوے، چال ہووے میں تاں تمنا، جیندا نوکر طہور آکھے، سݨپ دی خیرات پندیاں ہن۔ بھلا سݨنا پیا۔ جیندے نوکر طہور آکھے، سݨپ دی خیرات پندیاں ہن۔ سبحان اللہ۔ جیندی حسن توں وی حوراں خیرات منگدے ہن۔ او کون ہے؟ شاعر آہدے، او ہے کون؟ فرمایا، جیندے نوکر طہور آکھے، سݨپ دی خیرات پندیاں ہن۔ ایویں دنیا تے کہیں دا یارو، ایویں دنیا تے کہیں دا یارو، بلال ہووے میں تاں تمنا، بلال ہووے میں تاں تمنا۔ درود پڑھ کے، سلام پڑھ کے، حنیف مکدی اے ڳل مکا چا، لامکان تے ونڄ کے رب دے، لامکان تے رب دے نال ہووے میں تاں تمنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ استاد محترم حضرت علامہ مولانا استاد العلماء استاد محمد حسنین مصطفی صاحب، حضرت علامہ مولانا ہدایت الرحمن صاحب، معزز علماء کرام اور اس